Bonjour tout le monde, bonjour mes abonnés, bienvenue à ma chaîne YouTube, j'espère que vous allez bien. Je suis très contente d'être avec vous aujourd'hui avec cette nouvelle vidéo. Aujourd'hui j'ai une demande d'une fille, elle m'a dit elle voulait un bonnet. Un bonnet, mais elle m'a dit je vais faire un bonnet pour mon père. Voilà, je vais l'aider, c'est un aide en fait, c'est un aide. Et voilà, je vais donner la mesure et je donne aussi la hauteur et la mesure en temps. Moi euh, on- je commence cette vidéo, je le commence du début parce que j'ai beaucoup de demandes. Qu'est-ce que c'est le V? Qu'est-ce que ça sert à quoi? Comment on commence avec la machine Singer? Donc la machine Singer est très très facile. Donc là, j'ai fait le V de côté. Je mets le 1, densité, le 1 de chaque côté. Et là, je vais faire le zigzag. Voilà, là, je vais faire le zigzag avec le 1. Ça, c'est très facile. Voilà. Le zigzag, il est déjà fait. Regardez, les zigzags. Quand on voit le zigzag, il est fait, ça veut dire c'est bon. On prend la peigne. Voilà, on fait ce petit filin. Donc, c'est ça le début. Je mets les poids. Je fais 55 mailles, comme les côtes, 55. 55 mailles, pareil comme les côtes, quand on fait les côtes, pareil. Voilà, comme les côtes, je mets 55 mailles. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. اللي ما كانتش معايا في الأول، درت 55 عين على وحدة. هذا قالت لك طربوش ولا بوني بوغ باباها، قالت لك ندير واحد البابا طفلة نظن صغيرة باش تعلم تخدم. درت لها اللي ماي، درت 55 وحدة على وحدة، 55 وحدة على وحدة هكذا. ولا تعبر بالمتر، تعبر بالمتر على الراس تاع بنادم الا بغات، ومن بعد تحط على الماشينه كيما هكا. الا عبرت على الماشينه راس تاع راجل كبير تعبر 55 58 58 سنتيمتر، ودير على الماشينه كيما هكا. ودرت كيما قلت واحده، ودرت نيميرو 1 لعيار واحد، ومن بعد ندير زيكزاك، هذا اسمه زيكزاك، العيار واحد. ودروك نرجع 4، العيار 4. La densité 4. Et là, je vais faire la circulaire. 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 Attendez, je vous le montre. Je vais m'arrêter dans le milieu et je vous le montre. Circulaire, c'est ça. Voilà. Circulaire, c'est ça. En fait, il faut le mettre avant que je fais ça. Normalement, on fait ça avec le circulaire. On passe un tour, 2 tours. Voilà, 2 tours. Et là, on retourne vers le V. Le V. On met la densité 5. Voilà. Et là, on tricote normalement.
لا نخدمو العادي كيما قلت لكم، نخدمو عادي تنوصلوا نكملوا الصوف هذه، نكملوا كبه كامله، هي كبه كامله تجيبوني كبه كامله. المهم كاين بزاف من بعد نوري لكم شحال فيها من متر تاع الصوف. هنايا 5، ومن بعد زيدي العيار 6، تولي شويه طلعي شويه قد الكول هكا تاع العمق، زيدي العيار طلعيه 6 وخدمي نورمال. ما نقطعش الفيديو حتى نكملوا معكم البوني، باسكو هكذاك باش تشوفوه كي داير ولا الطربوش. الفيديو يكون شويه طويل ولكن معليش، المهم شوفوا كي نديرو هكذاك باش نشوفوا القياسات ونشوفوا الا كان جا كامل ولا لا. فوالا هذه كملناه. نقلع لي بوا هادو ولا هذا الثقالات نقلعوه. فوالا c'est ça le bonnet. Je l'ai fini avec vous parce que comme ça vous allez voir vous allez voir comment il est. Voilà, il est très joli, très régulier. Voilà. C'est un garçon, je l'ai fait pour un garçon de 10-12 ans. Voilà, 10-12 ans. Mais vous allez encore grandir si vous voulez, parce que ça dépend les têtes en fait. Moi je mesure avec le mètre. Je mesure avec le mètre. أنا نعبر بالمتر ونشوف ونشوف الراس قده والعبر. هذا هو من يكمل يولي هكذا شباب، يجي كبير. كبه هذا نجيب الصوف نشوفها شحال فيها.
الصوف هذه فيها 500 غرام. هذه هاوينه للطول. فوالا كيما هذه اخت هذه اللي درتها وهي في الاسود. الى نشوفوها على الراس تاع المانيكان. غادي يولي كيما هكا البوني هذا. هضرش هذا من واحد من يدير على نيمي لانداسيتي 6 وديري الاخر يجي يتكسل، يجي شباب بزاف. ها هو تجي ديري البوني لباباك ولا شباب بزاف. المهم خرجت هايله البوني هذا ولا هذا الطربوش خرج هايل بزاف شباب. وتقدري ديري واحده من هذه وتشوفي تيا الصوف اللي عندك مثلا الا فيها اقل زيدي شويه من كبه واحده اخرى. المهم كبه دير لك بني شباب. فوالا. واذا كان درتي للرجاله مثلا الرجاله ديري الاسود. الرجاله الناس يديروا لهم الاسود في البنيات هكذا. بعد نخيطوه خيطه باليد. المهم ما نخيطوهش في الماشينه، نخيطوه باليد باش يخرج كيما البني اللي تشريه هكذا. هكا تخيطي تقبضي مثلا هنايا وتلاقي عين مع عين ou bien tu vas faire une avec l'autre. Comme la dernière fois il y a une vidéo que j'ai montré comment j'ai fait la couture de bonnet ولا كيما خيطت البنيات. فوالا هذا هو البني اللي درتو اليوم معكم. وهذا البني راه واحد سقسى عليه. ان شاء الله هذا الفيديو يعجبكم وتستفيدوا منه. المهم كاين بزاف طلبات على كل حاجه، ولكن كل حاجه واحد يتسقسيها وحدها. لازم كل واحد يسقسيني ونصور 4 ولا 5 تاع الطلبات ولا هكذاك باه ندير كل واحد نديرهم في رحله هكذاك. هذا درتو غير باش هذا محسوب هذه الطفله هذه اللي سقساتو ضعيطه ملي سقساتو مسكينه وما زدت ما قلت تسمح لي ما درتولهاش. هاوينه حتى تنجم ما يديروه البنات هكذا. ما البنات يديروه مكاش مشكل. يعني البنات يديروه في كل كولر، ولكن الرجاله يكونوا شويه ادولت ولا كبار يديروه في الاسود ولا في كولر واحد اخر، يعني في كولر غري ولا في كولر رمادي ولا. هذا هو البني تاع اليوم. ان شاء الله من نكملوا نصوروا ونديروا لكم في الاخر كامل ان شاء الله. نديروا في التصويره في المينياتور نديروا كامل هكذا ان شاء الله. هيا ابينتو. الله يسلم عليكم بزاف البنات، وان شاء الله راكم بخير وانتم تكونوا ان شاء الله راكم تخدموا، ان شاء الله راكم تحركوا، ان شاء الله راكم باينين، راني نشوف فيكم تخدموا ما شاء الله تبارك الله. نسلم عليكم كاملين ونسلم على الجمعيات تاعنا كاملين. الجمعيه جزاهم الله خير. وان شاء الله نتلاقاو على الساعه 3 ان شاء الله اللي حفظ القران ان شاء الله يا رب العالمين. والله يجازيكم خير ونسلم عليكم كاملين. وهذه هي الفيديو تاع اليوم والسلام عليكم.